السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تو دوستو، جیڑھا اڄ والا واقعہ ہے نا، نہایت ہی دردناک قسم دا واقعہ ہے۔ تے اس دے وچ ٻہوں سارا انسان کوں سبق وی ملدا ہے۔ تو دوستو، اے ساݙا ہک اسسٹنٹ سپرنٹنڈنٹ جیل ہئی، اس میکوں اے واقعہ سݨایا ہے۔ اے ایویں استاد جی کہ ہک بندہ زمیندار ہئی، ٻہوں کراڑا، اوندا ہکو بیٹا ہئی۔ جوان ہئی ماشاءاللہ، شادی شدہ ہئی اوندا بیٹا۔ اپݨا دیرہ شیرہ وی چنڳا بݨایا ہویا، کھاندے پیندے گھر دا ہئی۔ اتھاں ہک مصلی آ ٻیٹھے پکھی واس، جھوپڑیاں انہاں لائین۔ ہک ݙیہاڑ اے اتھوں ٹپے نا، انہاں دی ہک گھوڑی ہئی، اس ہک وچھیرا ݙتا، جیکوں اساں اپݨی سرائیکی زبان وچ نہاݨکا آہدے ہیں، وچھیرا وی آہدن۔ او گھوڑی دا ٻچہ ساوے رنگ دا ہئی تے انتہائی خوبصورت۔ اس جیلے گھوڑی دا ٻچہ ݙٹھا ہے نا، اس کوں بڑا پسند آئے۔ اس مصلیاں کوں آکھیا، بھئی، اے گھوڑی دا ٻچہ جیڑھا ہے نا، میں گھننا تے تساں ایندے پیسے ݙسو۔ انہاں آکھیا، خان جی، ملک ہے، خان ہے، اے وکاؤ نہیں۔ اس آکھیا، یار، ڳالھ اے ہے کہ میکوں پسند آ ڳئی ہے، تساں جتنے پیسے آہدے وے نا، میں تہاکوں اتنے پیسے ݙینداں۔ کوئی ٻئی شے ہے تاں میں تہاکوں او ݙیوݨ واسطے تیار ہاں، مہربانی کر کے تے اے میکوں ݙیو چا۔ انہاں آکھیا، نہیں، اے وچھیرا جیڑھا ہے نا گھوڑی آلا، اے اساں کہیں صورت وچ نہیں ݙیندے۔ اس آکھیا، ڳالھ اے، میں فلاݨے دا پتر ہاں، فلاݨا میݙا ناں ہے، تے زندگی چ میں کݙاں پچھاں نہ ہٹا۔ میکوں جیڑھی شے پسند آ ڳئی ہے، میں اوکوں ہر صورت وچ میں حاصل کریندا رہنداں۔ انہاں آکھیا، خان ہے، ملک ہے، اے کہیں صورت وچ وکاؤ نہیں، اساں نہیں ݙیندے۔ او تہاکوں پتہ ہے، ایجھے بندیاں دے نال ݙو چار بدرگے تاں ودے ہی ہوندن نا۔ انہاں اتھوں زبردستی او گھوڑے دا ٻچہ جیڑھا نا، گھوڑی دا ٻچہ انہاں کھول گھدا۔ کھول کے اپݨے دیرے تے آ کے ٻنھ ݙتا۔ او مصلی ہن، انہاں وت علاقے دے وچ جیڑھے وݙ وݙیرے ہن، انہاں کوں آکھیا، بھئی، ساݙی ستھ کرو، بھئی، ساکوں جیڑھا نا اپݨا گھوڑی دا ٻچہ جیڑھا نا واپس چاہیدا۔ جتنے اس علاقے دے وݙے وݙے لوگ ہن، جیڑھے جرگہ کریندے ہن، ستھ کریندے ہن، سارے کٹھے تھی ڳئے۔ اوں جرگے دے وچ اس زمیندار دا ہک چاچا وی، او وی اس جرگے دے وچ شامل ہا۔ اتھاں جیڑھلے ستھ پووݨ لڳدی ہے، او آہدن، ہاں بھئی، ایں ساݙے کول گھوڑی دے ٻچے تے اے ݙیوے۔ اس آکھیا، گھوڑی دا ٻچہ میݙے کول ہے، ٻدھا ہی فلاݨی جاہ تے کھڑا ہے، تے ݙیندا ہی میں نہ۔ پیسے آکھن تاں پیسے ݙینداں، گھوڑی دا ٻچہ جیڑھا ہے نا، میں واپس نہ کریندا، کہیں صورت وچ نہ کریندا۔ مصلیاں آکھیا، گھوڑی دا ٻچہ تاں اساں گھنسوں۔ جرگے آلیاں آکھیا، کوئی راہ کڈھ۔ اس آکھیا، کیڑھا راہ کڈھاں؟ ݙو آنے دے مصلی ہن تے اے ہݨ میں نال ٹکر گھندے پئن۔ تے اتھوں تو تو میں میں تھئی ہے، انہاں دے وچ ہک مصلی جیڑھا ہے نا، جیڑھا انہاں دا یعنی کہ وݙ وݙیرا ہے، اس اٹھی کے اس بندے کوں جئیں وچھیرا کھولا ہئی نا، اس کوں تھپ مار ݙتی۔ رولا پئے ڳئے، ہک مصلی جیڑھا نا زمیندار کوں تھپ مار ݙتی ہے۔ بندے شندے توں جرگہ ہئی، ڈھیر سارے ٻیٹھے ہن، بندے وچ پئے ڳئے، چھٹ چھٹا تھی ڳئے۔ ہݨ ٻئے جیڑھے زمیندار آئے ٻیٹھے ہن جرگے آلے، او ہݨ مصلیاں نال لڑݨ تاں نہ آئے۔ کجھ بندہ مصلیاں کوں نپ گھدا تے کجھ انہاں کوں نپ گھدا تے معاملے کوں اتھائیں دبا ݙتونے۔ تے مصلیاں کوں انہاں آکھیا جیڑھا نا، ستھ آلاں پچھوں چخا تھی ونڄو جیڑھا نا، جیڑھے ستھ مکدی پئی ہے، تہاݙا کیڑھا تک بݨدا ہے، تساں تھپ مار ݙتی، دفع ہو ونڄو۔ او لڳے ڳئے مصلی۔ چپ تھی ڳئی، اس ڳالھ دی تھی ٹھپ ڑپ تھی ڳیا۔ ہݨ اتھاں جیڑھا رولا پوندا نا، جیڑھے بندے کوں تھپ لڳی ہئی، اوندا چاچا اس کوں آہدے، یار ایویں ہے بھئی، ہک مصلی جیڑھا ہے نا، تیکوں تھپ مار ݙتی ہے زمیندار کوں، اے ڳالھ برداشت نہیں تھیندی۔ بھئی میں لوکاں دیاں ستھاں کرینداں، میں جرگے دے وچ ٻہنداں، میݙا تاں نک کپا ڳئے، میݙی تاں عزت رہی نہیں۔ لوک کیا آکھسی بھئی جیڑھا نا ستھ دے وچ جیڑھا نا ایندے بھتریجے کوں تھپ لڳی ہئی، تے اے اوندا فیصلہ کر نہیں سڳا، ساݙے فیصلے کتھوں کرے؟ ٻئے جیڑھا یار دوست ملے، اوئے یار تیکوں فلاݨے مصلی تھپ مار ݙتی ہے۔ اوندا چاچا اس کوں آہدا بھئی ایویں کر بھئی جیڑھے مصلی تیکوں تھپ ماری ہے نا، توں اوکوں فیر مار ونڄ۔ اڳاں میں ڄاݨاں تے میݙا کم ڄاݨے۔ او آہدے با پرے کر چاچا، ڳالھ ختم تھی ڳئی ہے۔ اوں آکھیا ڳالھ ختم نہیں تھئی، میں ہݨ کتھائیں ٻاہوݨ دا کونا، میں کتھائیں جرگے اچ ونڄݨ دا کونا۔ توں مہربانی کر، سارا خرچہ میں کریساں، سارا میں سنبھال گھنساں، توں اس مصلی کوں فیر مار۔ میں اڳوں بلوچستان ہک جاہ تے میں دوستاں کوں آکھیا ہے، توں اوکوں فیر مار تے ٻچیاں کوں گھن کے توں تاں فی الحال لڳا ونڄ نا، میں پچھوں حالات سیٹ کر گھنساں، وت میں تیکوں سݙ گھنساں۔ او ہک ݙیہاڑ ویندا ہے، ونڄ کے تے اس مصلی کوں فیر مار ݙیندا ہے۔ فیر مریندا ہے، گھر آندا ہے، اپݨے ٻچیاں کوں تے بیوی کوں نال لیندا تے بلوچستان، جتھاں ایندے چاچے دا تعلق واسطہ ہوندا ہے، اے اتھاں لڳا ویندا ہے۔ پچھوں او جیڑھا ہے مصلی FIR کرویندے۔ اتھاں وت ایویں تھیندا ہے کہ جیڑھے انہاں دے جیڑھے مخالف ہوندن نا، او مصلیاں دے نال رل ویندے۔ مصلیاں کوں آہدن فکر نہ کرو، جتنا خرچہ آسی اساں کریسوں، پچھے نہیں ہٹݨا تساں۔ مصلیاں آکھے ٹھیک ہے جی، نہیں ہٹدے پچھے، خرچہ ٻئے دا ہئی تے مصلی وی قابو تھی ڳئے۔ اے وت گھر فون کریندا ہے، سݨاؤ کوئی مسئلہ بݨے کونا؟ او آہدن اڄے تاں نہیں بݨا، کوئی مسئلہ ہی نہیں بݨا۔ اے ݙو ترے مہینے تھی ڳئے۔ چاچا ایندا ہک ݙو دفعہ آیا تے وت او وی نہ آیا۔ اے بڑا پریشان، جیڑھے بندیاں کول ٻیٹھا ہئی، او وی پریشان ہن بھئی یار اتنا عرصہ تھی ڳئے انہاں کوں کھویندے پلیندے ٻیٹھے ہیں۔ جیڑھا انہاں دا پچھوں یار دوست مہمان آ وڑدے، اوکوں ساکوں سنبھالݨا پوندا، اے ساݙے گھاٹے چ پئے ڳئے۔ ہک ݙیہاڑے او بندہ جیکوں تھپ لڳی ہئی، اس اپݨے ٻچیاں کوں اتھائیں چھوڑے تے آپ پچھاں آندے ماء پیو نال ملاقات کرݨ واسطے۔ او جیڑھلے ملاقات کر کے تے ویندا نا واپس، تاں اتھاں اوندی بیوی کونی ہوندی۔ او انہاں کول پچھدا ہے بھئی یار میݙی بیوی کتھے؟ انہاں آکھیا یار ساکوں تاں نہیں پتہ، ٻال تیݙے اے ٻیٹھن، بیوی تیݙی پتہ نہیں کنتے لڳی ڳئی ہے، کہیں نال لڳی ڳئی ہے، ساکوں تاں نہیں پتہ کنتے ڳئی تے کنتے نہیں ڳئی۔ در حقیقت بیوی کوں اڳاں پچھاں انہاں کیتا ہے، جنہاں کول اے رہائش رکھی پیا ہے۔ انہاں آکھیا بھئی توں ڳول، اساں ڳولیندے ہیں۔ کجھ ݙیہاڑاں توں بعد انہاں ݙسا بھئی یار تیݙی بیوی فلاݨی جاہ تے ٻیٹھی ہے، توں ونڄ۔ اے ویندا ہے اتھاں بیوی کول بھئی ہاں بھئی توں اتھاں کیویں آ وڑی ٻالاں کوں چھوڑ کے، میکوں چھوڑ کے؟ اوں آکھیا میں کتھاں آئی ہاں؟ جنہاں کول توں ٻیٹھا ہویں، جنہاں کول توں پناہ گھدی ٻیٹھا ہویں، انہاں دا فلاݨا فلاݨا بندہ میکوں اتھوں اغوا کیتا نے، میکوں اتھاں گھن آئن، فلاݨا فلاݨا بندہ میرے نال زیادتی کریندا رہیے۔ تے میݙا اس دے وچ کیڑھا قصور ہے؟ او انہاں دا علاقہ ہئی، اودے نال متھا تاں نہیں گھن سڳدا، انہاں دے علاقے دے وچ کھڑو کے اس ٻیا تاں کجھ نہیں پھردا تے اس اپݨی بیوی کوں سئیں فیر مار ݙتا۔ اوں آکھیا بس ہݨ توں میݙے قابل نہیں ہے۔ اتھوں ٻچیاں کوں لائس نال گھر، اتھاں آ کے اس اپݨے آپ کوں قانون دے حوالے کر ݙتا۔ چاچا ایندا سئیں وی نہ تھیا جئیں اینکوں آکھا ہئی توں فیر مار۔ اوں پچھیا ہی نہ۔ وکیل کر، پیسے ان تے خرچ کر، ان تے خرچ کر، جیڑھی کوئی زمیناں ہن او ہی وکݨ لڳ ڳئے۔ کیس ہائی کورٹ اچ لڳ ڳیا، اتھاں ہائی کورٹ دے وکیلاں دے خرچے، آوݨ ونڄݨ دا خرچہ، کوئی مسئلہ نہ بݨے۔ سزائے موت تھی ڳیا۔ وے ہݨ اوندے گھر والے پچھوں سوچیندے ہن، اوندا ماء پیو، بھئی نکے نکے ٻچے ہن، پتر وی ساݙا ایہو ہکو ہے، بیوی ایندی ہے تاں او مر ڳئی ہے۔ زمیناں ہن تاں ساریاں وک ڳئین۔ اے نکے نکے ٻچے، اے کن تے ویسن؟ او پچھوں جیل اچ شودا رووے، پٹے۔ بھئی ݙیکھ، ہک تھپ میں اگر برداشت کر ونڄاں تاں کیا تھی ڳیا؟ گھوڑی دے ٻچے دے پچھوں بھئی اتنا رولا پئے ڳیا۔ اس توں بعد اوندے گھر آلاں مصلیاں نال رابطہ کیتا صلح واسطے۔ مصلیاں آکھیا سوچ کے ݙسیسوں۔ مصلیاں وت رابطہ کیتا اوندے مخالفاں نال، بھئی او زمیندار ساݙے کول آندے کھڑن صلح واسطے۔ انہاں آکھیا تساں ایویں کرو، انہاں کوں رشتہ منگو۔ مصلیاں انہاں زمینداراں کوں آکھیا بھئی ساکوں رشتہ ݙیو چا، اساں راضی نامہ کریں۔ انہاں کول ٻیا آپشن ہی کوئی نہ ہئی اپݨے ٻچے کوں بچاوݨ واسطے۔ انہاں آکھیا ٹھیک ہے، اساں ݙیندے، ساݙے نال تساں صلح کرو۔ انہاں ٻچی کوں ونی کر ݙتا۔ اس کوں جیل اچ پتہ لڳا بھئی رہائی آ ڳئی ہے۔ اس پچھیا بھئی کیویں فیصلہ تھئے؟ انہاں آکھیا بھئی ٻچی ݙتی سے تے مصلیاں کوں تے تیکوں چھڑویندے پئے ہیں۔ او بندہ جیل اچ اتنا رنا تے ٹکراں مارے دیواراں نال تے کپڑے پاڑ ݙتے، ساری جیل کٹھی تھی ڳئی۔ یار ڳالھ کے؟ اس آکھیا تساں یار میکوں جتیاں مارو، میکوں بجے مارو، میکوں اڄ پھاہے ݙیو، میں نال اڄ ٻہوں وݙا ظلم عظیم تھئے۔ جیل آلاں کوں تاں اس ݙسیا ہی نہ بھئی کے ہے، پچھے لوکاں کوں پتہ لڳا بھئی اے مسئلہ ہے۔ ہݨ دوستو، اے تساں آپ اندازہ لاؤ، کݙاں پہلی ڳالھ تے کݙاں کہیں کوں حقیر نہ سمجھو بھئی اے مصلی ہے یا اے ہے۔ اشرف المخلوقات ہے، اللہ پاک بݨائے، ساراں کوں برابر بݨائے۔ انہاں دا وی تاں عزت ہے، انہاں دی وی تاں کجھ جیڑھا ہے نا حساب کتاب ہے۔ جیویں ساݙا اللہ ہے، مصلیاں دا وی تاں ایویں اللہ ہے۔ کہیں کوں نڳو ساواں بندہ نہ سمجھے تے وݙے الا دے وچ وی بندہ نہ آوے۔ ہݨ ݙسو دوستو، ایندے وچ قصور کیندا ہے؟ اوندے چاچے دا قصور ہے، ایندا اپݨا قصور ہے، جتھاں ٻیٹھا ہئی انہاں دا قصور ہے، یا ایندے والدین دا قصور ہے جنہاں ٻچی ݙتی ہئی؟ میݙے کول تاں صرف ایندا میسج ایہو ہے کہ کݙاں وی کہیں کوں حقیر نہ سمجھو، کݙاں کہیں دے نال زیادتی نہ کرو۔ اللہ پاک جیڑھا ہے نا بہتر انصاف کرݨ آلا ہے۔ جیڑھلے اللہ پاک دی لاٹھی گھومدی ہے، او ایویں گھومدی ہے۔ اللہ پاک دی لاٹھی جیڑھے آہدن نا بھئی اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے۔ ہے تاں بے آواز، لیکن پیندی ٻہوں نک ہے۔ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ دوستو، اے اڄ دی کہاݨی ہے۔ کل وت انشاءاللہ ملسوں ہک نویں کہاݨی نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔